ماشاءاللہ، تساں تکو جی لیلے سارے چٹے۔ لیلی سوئی وی ہے، کھوڈی ہوئی گئی ہے سونے نال۔ تے اساں نکا جیا بچہ تساں تکو ہے، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ہے۔ نکا بچہ چاہیے نا۔ بچے بھی مہنگے، کم از کم بھی 35,000، 45، 40۔ اج کل لیلے وی جیہڑے ہوئی گئے نا جی، او مہنگے ہوئی گئے، انہاں کی وی ہتھ نہیں ٹکنے، انہاں نے وی جیہڑے ریٹ ہے نا جی، او بکریاں سوں زیادہ مہنگے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او اپنے گھر چ ہی موجود ہاں۔ باقی تساں موسم تکو جی، موسم جیہڑا ہے نا جی، اج جھڑاں آلا ہویا، جھڑ چڑھے ہوئے، کالے چٹے چڑھے ہوئے۔ یعنی کہ اج موسم بنتا نا جی، او بارشاں دا بنتا۔ ہن تساں تکو ہے بارش ہونی یا نہیں ہونی ہے۔ ہوا اس ویلے چلی رہی ہے، ہوا جیہڑی ہے نا جی، او انتہائی ٹھڈی ہے۔ مین کہ اج روزہ ہے نا جی، او ٹھڈا ٹھڈا گزرسی ہے۔ سردی آلا نہ ہوئی جائے، کیونکہ جرسی وی لانی پیسی ہے۔ جرسیاں جیہڑیاں ہیں نا جی، او اساں کول سٹی ہونیاں، ہن او وی لوڑنیاں پیسن کہ جرسی ہے کتھے آ۔ تے باقی تساں تکو جی ساڑا گراں، ساڑا پیارا گراں، کیہڑا گراں جی؟ ہیری بالا۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہیا جی۔ نال ہی آ جنڈی نا بوٹا ہے، جنڈی نے بوٹے نال لگے ہوئے بیر۔ اے بیر میں ہن کھائی نہ سکنا، اے ہن بیر اساں کی کھانے پیسن مہینے بعد، انتظار کرنا پیسی ہے، تب تک اے بیر جیہڑے ہیں جی، او وی ختم ہوئی جاسن۔ تے باقی تساں تکو جی ساڑی گاں، ساڑی گاں وی منہ چائی تے کھلتی ہے اتھے۔ ماڑا انتظار کری رہی ہے یا می تکی رہی ہے کہ اے جنا کن آئی رہیا۔ میں اپنے ہی ہاں اور کوئی نہ۔ پچھانی تاں اس وی منہ پھیری ہے کہ واقعی جیہڑا ہے نا جی جنا اپنا ہی آ، کوئی باہروں نہیں آیا۔ جی ماڑے دوستو، فائنلی اس ویلے میں پہنچی آیا جی اپنے گھرے نی چھتہ پر۔ تے اتھوں تساں تکو جی گرائیں محلے نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ ہر ایک چیز جیہڑی ہے نا جی دورا دورا تک صحیح چمکی رہی ہے۔ اے پار تساں تکو جی ساڑا گراں، ساڑا پیارا گراں، ماشاءاللہ بہت ہی خوبصورت اتھوں ویو لگی رہیا جی، کیونکہ چھتہ پر موجود ہاں اور اچی جگہ موجود ہاں، پھر گراں جیہڑا ہے جی او صحیح نظر ایسی ہے۔ کہ دیہاڑی نے 3 بجے اس ویلے میں چھتہ پر میں کہہ لوڑنا ہے۔ تے اے تساں تکو جی اتھا آئے اج ڈاکٹر صاحب، ڈاکٹر اج علاج کری رہے، نہ بندے نا کری رہے تے نہ ہی جانورے نا کری رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ جی، آپ سناؤ۔ اللہ نا شکر۔ اج ڈاکٹر صاحب کدھر آئے وے؟ اج آئے ہیں ڈش سیٹ کرنے۔ اچھا، ڈشاں نے تساں ڈاکٹر ہو؟ ڈشاں نے پکے اساں ڈاکٹر۔ اور سناؤ؟ الحمدللہ۔ تساں کی دیہاڑی 3 بجے یاد آئی ہے؟ او پھر ٹائم ہونا نا، ادھر بھی کتنیاں۔ ہاں ہاں۔ تے کہڑے علاقے گئے سو اج؟ اے سیاہ، بٹھار، پھر مڑی ہن تساں نے۔ اچھا، گمانڈی کی لیٹ ٹائم دینے میں۔ ہاں، پھر ہے گمانڈیاں نا حق ہے نا۔ گمانڈیاں نا آخر پر حق ہے۔ پہلو آنے ہونے سن کہ گمانڈیاں نا پہلو حق ہونا، تے تساں اتھا آخر پر دئی رہے۔ او پھر میں گمانڈی صبر کری جانے نا، او صبر تے نہیں نہ کرنے۔ تساں پہلو دورا لیں پختائی چھاں۔ روزہ بھی ہے۔ روزہ بھی ہے تے گھر کول ہے، چلو۔ گھر ہی کول ہے۔ ایک ٹائم میں نال جاسی، راتی نیرے چ بھی جاسی۔ ہاں ہاں۔ اور سناؤ، کم کاج کیسا چل رہیا؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اج کہڑی سائیڈ رخ کری رہے ہو ڈشاں نا؟ اے پاکستان سائیڈ۔ پاکستان سائیڈ۔ کہڑے کہڑے چینل دیسو اساں اج؟ جیو۔ پاکستان نے تقریباً جتنے بھی چینل ہیں، دنیا نیوز، جیو۔ نیوزاں والے؟ ہاں، نیوز۔ اج پوری ڈش جیہڑی ہے جی، جوڑنا، تروڑنا، سنگل آنا، اس بعد چینل آنا، سارا کچھ دسنا جی۔ باقی می سمجھ نہیں آئی رہی ہے کہ ڈش پہلے بھی اتھا ایسی ہے جی، تے ڈاکٹر نویں ڈش بھی نال کنی آئے۔ اس نی وجہ جی؟ اور ڈش ایسی نہ پچھے۔ او جیو وغیرہ نہیں آنا، کیونکہ اس نے وچ سلائیڈنگ ہونی ہے، مثلاً ڈیمیج ہوئی جائے نا، اے سگنل ہونا اس نے۔ ٹھیک ہے۔ تے چھانا ڈنگا ہوئی جائے تے پھر ادھے چینل اچھنے تے ادھے جیہڑے مس ہوئی جانے۔ او چھانا ڈیمیج ہویا وا؟ او ڈیمیج ہویا وا۔ اس پر چینل ہن پورے آ جاسن؟ چینل انشاءاللہ پورے۔ ہن ڈاکٹر لگے پوری سیٹنگ وغیرہ کری رہے۔ جی ماڑے دوستو، فائنلی ڈاکٹر صاحب ہوراں ڈش جیہڑی ہے نا جی، او سیٹ کری اوڑی ہے۔ اے تساں تکسو جی، ساوی ڈش اتھا سیٹ ہوئی گئی ہے۔ چٹی جیہڑی اسی انہاں لے سٹی اپنے، ہن ساوی اتھا انہاں لائی ہے۔ ہاں جی، کیا لوڑی رہے ہو اس وچ؟ اس نے اساں لوڑنے ہیں جی سیٹلائٹ۔ ملی ہے؟ پاکستان نی سیٹلائٹ۔ اے بغیر بجلی سے چلنا؟ بغیر بجلی تو۔ بیٹریاں پیاں اس کے؟ اس نے اندر بیٹری ہونی۔ چارج ہونا پھر؟ چارج ہونا، موبائل آ۔ ٹھیک ہوئی گیا۔ اس کی آخنے سیٹلائٹ فاؤنڈر۔ صحیح۔ کوئی ہے دو چوں ہزاراں نا؟ اے اس لے اس نی تقریباً آیا 35 سو 36 ہزار روپیہ قیمت۔ تے اس پر سنگل جلدی لبھی جانے کیا؟ اس نے پھر جلدی لبھی جانی۔ مین ایزی ہونا ہے کہ اسی تساں انہاں تاراں شاراں آنیاں پینیاں نہ کچھ۔ ہاں، اس نے پھر مثلاً سیٹلائٹ اس نے سلیکٹ کرنے، گریوٹی ہر چیز دسنا ہے۔ تے اس ویلے کیا صورت حال جائی رہی؟ اس ویلے 78 گریوٹی پر ہے، اساں لانی ہے 98 ڈگری پر۔ اچھا، 98 جاسی ہے تے پھر سگنل وغیرہ ایسن ہے۔ لوڑنے پیسن۔ ٹھیک ہوئی گیا جی۔ ہن ڈش وغیرہ لائی رہے، اس نی سیٹنگ کری رہے جی، اگے پیچھے کری رہے۔ تے جتھے سگنل پورے ہوئے، اتھے اسی او سیٹ کری اوڑسن۔ جی ماڑے دوستو، فائنلی چھتا شتا لائی نا تے ہن اساں آئی گئے ہاں جی نیچے۔ چنے شنے سارے پئی گئے جی، پاپا ہن باہر ہے۔ ہاں جی، چنے سارے پئی گئے۔ سارے چنے پئی گئے۔ جی ماڑے دوستو، فائنلی بارش لئی گئی ہے۔ جیسا کہ تساں صبح بایا سی ہے کہ اج موسم جیہڑا ہے جی او خراب ہے۔ تے شام نا ہن ٹائم ہے، تے شام نے ٹائم جیہڑا ہے جی او بارش لگی ہے۔ اساں تکنے سو چھتری جیہڑی ہے جی او ماڑے ہتھے وچ ہے۔ تے باقی آ دکھنے روڈ، تے روڈا اساں تکنے سو پانی شانی کھلتا ہے جی، روڑی روڑی نا۔ تے جائی رہیا کدھر؟ نچلیاں جگہاں پر، نالیاں وچ جائی رہیا جی۔ تے اے اساں تکنے سو اتھا کنک شنک جیہڑی ہے جی او ہن کٹنا شروع ہوئی گئی ہے، مالا شالا ہی بنے پے، فل تیار۔ اے پاپا ہور اساں تکنے سو نٹھے جائی رہے ناشتہ جی۔ پاپے نے جیہڑی ریس لائی نا جی، او موٹر سائیکل آلے نے لائی ہے، باقی اساں تکنے سو گڈی وی لگی اچھنی ہے۔ انہاں مال شال جیہڑا ہے جی او وچ لدیا ہویا۔ مال جیہڑا ہے جی او بالن آلا ہے۔ ذرا گھر جیہڑا اگ شگ بالسن ہے نا، خالی اٹاں ہی تے نہیں نا ڈھونیاں۔ تے ویکھو، اے تساں دیسی ماحول لگا اچھنا، تے اے اگے کوئی کوڑی لگی اچھنی ماڑے خیالے۔ اس پردہ اج کیتا ہوا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا حال ہے؟ باہر کیوں رہا ہے؟ یہ لیلا آپ کا ہے؟ جی۔ ماشاءاللہ، اساں تکو جی۔ لیلے سارے چٹے۔ واہ جی واہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک حال ہے۔ سر ٹھیک ہے؟ سب بڑھیا۔ کوئی جائی رہے؟ بس جلے گھرے نی سائیڈ۔ گھر آلی سائیڈ جائی رہے ہو؟ جی۔ روٹی نا ٹائم تو ہن ہویا سی، تساں نسی جلے ہو۔ بس جلے ہن روٹی گھر ہی کھاساں۔ وہ کون ہے پار؟ بھیا ہی ہے۔ بھیا ہی ہے؟ بھیا ہی ہے۔ مطلب بھیا سمجھی کنو، بھیا ہے نہیں ہے؟ بھیا ہے۔ اچھا۔ ابھی ہن آخیا تساں کہ بھیا ہی ہے۔ واہ۔ باقی اساں تکو جی، لیلی سوئی وی ہے، کھوڈی ہوئی گئی ہے سونے نال۔ تے اساں نکا جیا بچہ اساں تکو ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اساں تکو اپنی ماؤ نال جائی رہیا جی۔ ماشاءاللہ۔ اے کیا وجہ، لیلا جیہڑا ہے، او سوہا ہے تے اے چٹا ہوئی گیا اگے؟ بس نہ، لیلے نا پیو چٹا سی نا۔ لیلے نا پیو چٹا سی جی، ماشاءاللہ۔ چٹے تساں وی ہو۔ چٹے تساں وی آئے ہو نا۔ اے کدوں سوئی ہے؟ اے ہوئی گیا کوئی 2 ہفتے ہوئی گئے۔ 2 ہفتے ہوئی گئے۔ کھوڈی کیاں؟ کھوڈی ویسے ہے، چکڑا پھرنی، پیرے نا ریشہ ہے۔ اچھا، چکڑا ہی پھرنی ہے تے پیرے ہی ریشہ ہوئی گیا۔ جی۔ ماشاءاللہ۔ کتنے اک رکھے ہوئے نے؟ رکھے کوئی 150 اک۔ 150 اک رکھے ہوئے نے۔ جی۔ انہیں بیچنے وی ہو؟ نہ، بیچنے کوئی نہیں، بچے عیدی واسطے بیچنے۔ خالی عیدی بیچنے ہو؟ جی۔ تو ویسے اگر آئی جائے کوئی بندہ؟ نہ، بیچنے کوئی نہیں۔ تو عیدی بیچنے تو ویسے کیوں نہ بیچنے؟ ویسے بیچنے نہیں، لیلے بچے پالنے، پھر عیدی وچ قربانی بیچنے۔ ظاہر ہے اگر ساڑی عمر وغیرہ پوری ہوئی جائے تو وہ بیچی اوڑنے ہو نا؟ نہ۔ وہ بیچنے۔ کیاں؟ ویسے کوئی قصائی شصائی نا مال کڈی کھڑنے۔ گفٹ وغیرہ دئی اوڑنے ہو؟ ویسے دے چھوڑنے ایک دو۔ گفٹ دئی اوڑنے ہو؟ مکی دسو۔ لبھی جاسی تھوڑا کیا۔ کس طرح لبسی پھر؟ اگر بندہ گھننا چاہے، تو کس طرح لبسی پھر؟ ویسے عام ریٹ تو مہنگا ہی ہے، لیکن گفٹ نے مطابق تو پھر۔ نکا بچہ چاہیے نا۔ بچے بھی مہنگے۔ ہاں۔ کم از کم بھی 35,000، 45، 40۔ چھوٹا بالکل۔ چھوٹے نہ سمجھ کے چھوٹے، مہنگے ہوئے۔ پھر نہ دینے والی بات ہوئی نا۔ ظاہر ہے گل ہے، گفٹ اگر سمجھو تو پھر وہ اور بات۔ گفٹ ہوتا ہے، فری ہوتا ہے۔ فری، وہ تو میں تو یہ بولا نا۔ تو ان کو کدھر گیا تھا گھمانے کے لیے؟ یہ بڑے دور دور پھری ہیں، خادم آباد، بٹلی، آگے پیچھے۔ ایک جگہ نہیں رکھتا ہے ان کو؟ پھر گزارا ہو جاتا ہے ان کا؟ بس گزارا ہی ہے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک۔ جاؤ آپ، پھر انشاءاللہ گپ ہوتی ہے جی۔ ٹھیک ہے۔ اج کل لیلے وی جیہڑے ہوئی گئے نا جی، او مہنگے ہوئی گئے، انہاں کی وی ہتھ نہیں ٹکنے، انہاں نے جیہڑے ریٹ ہے نا جی، او بکریاں سوں زیادہ مہنگے ہیں۔ ذرا خوبصورت جانور جی، خوبصورت جانوراں نے ریٹ جیہڑے ہونے جی، او پھر ہائی ہونے۔ جی ماڑے دوستو، ہن فائنلی ماڑا سفر جیہڑا ہے جی، او گھرا نی طرف جاری ہے، کیونکہ شام ہونی پئی ہے۔ تے سورج تساں تکو، سورج جیہڑا ہے جی، او وی بالکل لہی چکیا۔ ہلکی ہلکی تساں کی سنہرا آسمان نظر آئی رہیا ہوسی ہے، جس نا مطلب ہے کہ سورج جیہڑا ہے جی، او مسے مسے لتھا ہے۔ باقی ہن جلساں گھر، کیونکہ روزہ وی کھلنے آلا ہے۔ تے باقی اج اساں کی پاپے لبھے، انہاں اساں بڑی کوشش کیتی ہے کہ لیلے نا بچہ اساں کی لبھی جائے، لیلے نا بچہ لبھی جائے، پر لبھا نہیں ہے۔ او لیلے نا بچہ نہیں سی، چلو بھیڈاں نا سی ہے، پر نہیں لبھا ہے جی۔ انہاں ریٹ جیہڑا بایا نا تاں غش پین گئی سی مکی، کیونکہ انہاں جیہڑا ریٹ بائی اوڑیا جی، اس ریٹا ہی ماڑے ہلے منجھ وی لبھی جانی ہوسی ہے، بلکہ گاں لبھی جانی ہوسی ہے، بلکہ بکری لبھی جانی ہوسی ہے، پر انہاں او بچہ نہیں دتا۔ او آخنے بچہ اساں اس ریٹا چ وی نہ دینے، کیونکہ اے بہت قیمتی ہے۔ کیا پتہ ہن لیلے کتنے قیمتی ہے، انہاں نی قیمتاں کتھا تک نیاں، اس گلاں نا تے کوئی نہیں پتہ، کیونکہ اساں کدے لین دین انہاں گلاں نا کیتا ہی نہیں ہے۔ تے باقی اج نی ویڈیو تساں کیتی ہوسی جی انجوائے۔ اگر ویڈیو نے دوران کسا قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا۔ تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو کن حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔